تزوج ثانية، أكبر مودف من تزوج ثانية، يفطر على صايح ويتعشى هدا، يفطر على صايح ويتعشى هدا، ما عاد يرتاح طول عمره ثانية، ما عاد يرتاح طول عمره ثانية، بين المشاكل والتفاوض والحوار، بين المشاكل والتفاوض والحوار. الثانية تشتي تقع سلطانية، الثانية تشتي تقع سلطانية، والأولى تستخدم سلاح الدمار، والأولى تستخدم سلاح الدمار. جهز لهن يا صاحبي ميزانية، جهز لهن يا صاحبي ميزانية، ولا تفكر بعدهن في الانتحار، ولا تفكر بعدهن في الانتحار. ما دام معك أم الرجال الغانية، ما دام معك أم الرجال الغانية، ارتاح معاها لا تدور لك هدا، ارتاح معاها لا تدور لك هدا. كم شخص قد كانوا بدنيا دانية، كم شخص قد كانوا بدنيا دانية، لما تزوج ثانية طاح الظما، لما تزوج ثانية طاح الظما. لقد معك زوجة لقلبك قانية، لقد معك زوجة لقلبك قانية، تكفيك لا تسكب على البترولنا، تكفيك لا تسكب على البترولنا. ما بش مرة صيني ولا يابانية، ما بش مرة صيني ولا يابانية، هي نوع واحد والهدار في كل داء، هي نوع واحد والهدار في كل داء. من قبل تصبح عيشتك هيدانية، من قبل تصبح عيشتك هيدانية، وتعيش باقي العمر دايم في انتظار، وتعيش باقي العمر دايم في انتظار. هذه نصيحة أعلنتها بركانية، هذه نصيحة أعلنت بركانية، اسأل مجرب قلتها لك باختصار، اسأل مجرب قلتها لك باختصار. والله ما ترتاح معاهن ثانية، والله ما ترتاح معاهن ثانية، والصبح ما تلقى من الثنتين فطا، والصبح ما تلقى من الثنتين فطا. مع تحيات استديوهات نجوم الشيلات، لطلب تسجيل الشيلات بكافة أنواعها، أعراس، تخرج، مرثية، حماسية أو إهداء. للتواصل واتساب على الرقم التالي 00 96 7 7 7 7 7 5 6 9 6 2.